أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىنىڭ ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇ بولسىمۇ سەلەپ ئۆلىمالىرىنىڭكى تەپسىر قىلىش ئارىلىقىدىكى ئىختىلاپاتنىڭ سەۋەبلىرى دەپ، ئۇنىڭدىن توققۇز، سەككىزمۇ، توققۇزمۇ ئىختىلاپنىڭ بارلىقىنى، توققۇز ئىختىلاپنىڭ بارلىقىنى يۇقىرىدا تىلغا ئېلىنغان. ئۇنىڭ بەشىنچىسى نېمە دېگەندە، تنوع الاستعمال العربي لللفظ في إرادة المعاني القريبة والمعاني البعيدة، فيحمل بعضهم اللفظة على المعنى القريب الظاهر، ويحمله آخرون على المعنى البعيد، وهذا النوع قريب من المشترك. ئەرەب تىلىنى ئىشلىتىشنىڭكى ھەر خىللىقى دەيدۇ. بىر لەپزىنىڭ ئۆزىنى يېقىن مەنانى ۋە يىراق مەنانى ئىرادە قىلىشتا دەيدۇ. ئۇلارنىڭ بەزىسى، مەسىلەن، يۈكلەيدۇ بىر لەپزىنىڭ ئۆزىنىچۇ، ناھايىتى كۆرۈنۈشى يېقىن بولغان مەناغا مۇشۇنىڭغا قارىتىدۇ، مۇشۇنىڭغا يۈكلەيدۇ. يۈكلەيدۇ. مۇپەسسىرلەرنىڭ بەزىسى بىر لەپزىنى كۆرۈنۈشى ناھايىتى يېقىن. شۇنداق قاراپ باقسا، زېھنىغا دەرھال شۇ مەنا يۈگۈرۈپ كەلگەن. بۇنىڭغا قارىتىدۇ. يەنە بىرسى يىراقراق مەناغا قارىتىپ قېلىپ قالىدۇ. ئۇنىڭغا يۈكلەيدۇ. بۇ نەۋ، بۇ، يەنە مۇشۇ بەشىنچىسى، يۇقىرىدا ئۆتكەن مۇشتەرەك دېگەن، بۇ قانچىنچىسى بولغان؟ بۇ بىرىنچىسى. مۇشۇنىڭغا سەل يېقىنراق دەيدۇ. شۇنىڭ ئۆزى بولمىسىمۇ، مۇشتەرەك يېقىنكەن. ئۇنىڭ مىسالى، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، «وثيابك فطهر». ھەم بۇنىڭ سېنىڭ كىيىملىرىڭنى پاكلا دېگەن مەنامۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا مەنالىرىمۇ بار. تۆۋەندە كۆرىمىز. من المفسرين من فسر الثياب بالمعروف المتبادر. وروي هذا عن ابن عباس وطاووس وابن سيرين وابن زيد. ۋە بۇ سىيابنىچۇ بىزگە مەرۇپ بولغان، بىزگە تونۇش بولغان، ئەل-مۇتەبادىر، زېھنىمىزگە دەرھال ئاغزىدىن سىياب دەپ بولغۇچە كاللىمىزغا يۈگۈرۈپ، ئالدىراپ كېلىدىغان، بىزگە تونۇش بولغان كىيىم بىلەن تەپسىر قىلغانلارمۇ بولدى. مۇشۇ ئۈچىمىزگە كىيىدىغان كىيىملەر بىلەن. يەنى سېنىڭ مۇشۇ كىيىم-كېچىكىڭنى، تاشقى كىيىم-كېچىكىڭنى پاك قىل دېگەن مۇنداق مەنادىن بولدى دەيدۇ. ھە، بۇنداق تەپسىر قىلغانلارمۇ بار. رىۋايەت قىلىندى بۇنى ئىبن ئابباس، تاۋۇس، ئىبن سىرىن ۋە ئىبن زىيادتىن. ومنهم من فسر الثياب بالنفس. ئۇلاردىن يەنە بۇ «وثيابك فطهر» دېگەنلىكنىڭ ئۆزى، بۇنىچۇ نەپس بىلەن تەپسىر قىلغانلارمۇ بولدى. سېنىڭ نەپسىڭنى پاك قىل. «وثيابك فطهر» دېگەن سېنىڭ نەپسىڭنى پاكىزلا، نەپسىڭنى دېزىنفېكسىيە قىل. مانا دېگەنلەرمۇ بولدى، بۇنى تەپسىر قىلغانلارمۇ بولدى. وهذا المعنى بعيد غير متبادر. ھە، بۇ مەنا بولسا زېھنىغا ئالدىراپ يۈگۈرۈپ كەلمەيدۇ. سەل بۇ ئېھتىمالات ئۇزاق. وهو مروي عن مجاهد وقتادة. بۇ مەرۋى، مۇجاھىد ۋە قەتادىدىن رىۋايەت قىلىنغان رىۋايەتلەر دەيدۇ. مثال آخر. في قوله تعالى: ولولا رهطك لرجمناك. ئەگەر بولمىسا، ئەي شۇئەيب، سېنىڭ جامائەتلىرىڭ بولمىسا، ئەلبەتتە بىز سېنى قانداق قىلاتتۇق؟ لرجمناك. سېنى بىز چالما-كېسەك قىلاتتۇق بىز سېنى، دېگەندەك. في قصة شعيب عليه الصلاة والسلام. شۇئەيب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىدە. قيل في المراد بالرجم قولان. دېيىلىپتۇ، بۇ رەجم بىلەن، لرجمناك دېگەن رەجم بىلەن بولغان مەقسەتتە ئىككى سۆز بار، ئىككى خىل كۆز قاراش بار ئىدى. الأول لرجمناك بالحجارة. سېنى ئەلبەتتە بىز مۇشۇ تاش چالما بىلەن چالما-كېسەك قىلاتتۇق بىز سېنى دېگەن بۇ مەنام بار ئىدى. حجارة رجمناك، رەجم قىلاتتۇق دېگەن، ئەلۋەتتە تاشلارنى ئۇرۇپ سېنى بىتەرەپ قىلاتتۇق دېگەن مەنام بار. بۇ ئەڭ زېھنىغا تېز ئالدىراپ كېلىدىغان مەنا بۇ ئەمدى. ئىككىنچى، لرجمناك بالسب والشتم. ئەلۋەتتە، سېنىڭ جامائىتىڭ، سېنىڭ ئارقا تىرەكلىرىڭ، سېنىڭكى قوغدىغۇچىلىرىڭ، ھىمايىچىلىرىڭ بولمىغان بولسىدى، ئەلۋەتتە، لەرەجەمناكە، سىزنى بىز تىللاپ، ئاھانەت قىلىپ، مۇشۇنداق قىلاتتۇق دېگەن ما خىل مەنام بار، ئەمما بۇ بىراز يىراق. والأول هو المعنى القريب المتبادر للذهن. بىرىنچى مەنىكى، رەجەمنانى ھىجارەت بىلەن تەپسىر قىلىش زېھنىغا ئەڭ تېز، زېھنىغا ئەڭ يېقىن، كاللىمىزغا، زېھنىمىز دەرھال يۈگۈرۈپ كەلگىنى شۇ دەيدۇ. بۇنى، ئىبن ئاتىيە دېگىنى مۇشۇ، بۇ ناھايىتى ئوچۇق گەپ. والثاني وإن كان محتملا إلا أنه أبعد من الأول. ئىككىنچىسى گەرچە بۇ ھېلىقى سەب شەتمىغا، تىل ئاھانەت، ھاقارەت، بۇ، بۇنىڭغا ئېھتىمال بولغان بولسىمۇ، ئەۋۋەلقىسىگە قارىغاندا، ھىجارەتكە قارىغاندا بۇچۇ سەل بىراز يىراقراق دەيدۇ ئېھتىمالاتتىن. ئالتىنچى، أن يدور حكم الآية بين الإحكام والنسخ، فيحكم بعضهم بالنسخ ويحكم الآخر بالإحكام. ئەم ئايەتنىڭ ھۆكمى ئىھكام بىلەن مۇھكەم ۋە مەنسۇخ. مۇشۇ ئارىلىقتا ناسىخ، مەنسۇخ دېگەن گەپ بار. مۇشۇنىڭ ئارىلىقىدا بىر ئايەتنىڭ ھۆكمىنىڭكى ئايلىنىشى. بۇ بىر سەلەپ ئۆلىمالىرىنىڭكى تەپسىر قىلىشتىكى ئىختىلاپاتنىڭ سەۋەبى بۇمۇ بار، بۇمۇ سەۋەب دەيدۇ. ئۇلارنىڭ بەزىسى نەسخ ھۆكۈم قىلدى، يەنە بەزىسى مۇھكەمغا، ئىھكام بىلەن ھۆكۈم قىلدى دەيدۇ. ئۇنىڭ مىسالى، ومثاله قوله تعالى: ولا تنكحوا المشركات حتى يؤمن. مۇشرىك ئاياللارنى ھەرگىزمۇ توي قىلماڭلار سىلەر. خوتۇنلۇققا ئالماڭلار، ھەتتا ئۇلار مۇسۇلمان بولغان قەدەر دەپ. قيل هي منسوخة بقوله تعالى: والمحصنات من الذين أوتوا الكتاب. دېيىلىپتۇ، بۇ «ولا تنكحوا المشركات حتى يؤمن» دېگەن بۇ ئايەت نەسخ قىلىنغان بۇ دەيدۇ. ئايەتنىڭ لەپزىنىڭ ئۆزى، مۇشۇ ئايەتنىڭ لەپزىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە بولغان بولسىمۇ، ئەمما بۇنىڭ ئەھكامى ھۆكۈم مەنسۇخ قىلىنغان دەيدۇ. نېمە بىلەن دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ «والمحصنات من الذين أوتوا الكتاب» دېگەن ئايەت بىلەن دەيدۇ. يەنى كىتاب بېرىلگەن، ئەھلى كىتاب، كۇتۇب ساماۋىيە، تەۋرات، ئىنجىل، زۇبۇر ۋە بۇ خىل كۇتۇب ساماۋىيە، يەھۇد ناسارالارنىڭكى، مەسىلەن، قىزلىرىنى ئالساڭلار بولىدۇ دېگەن چىقتى دەيدۇ. «والمحصنات من الذين» دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتنىڭ بېشىدا، ھېلىقى «أحل لكم ما وراء ذلكم»، نېمە؟ «حرمت عليكم أمهاتكم وبناتكم وخالاتكم وأخواتكم»، ئۇ ئايەتتىن بىر نەچچە پۈتۈن مۇھەررەماتنى ساناپ كېلىپ، بۇلارنىڭ ھەممىسى ھارام دەۋېتىپ، ئەمما ھالال قىلىنغانلار مالا دەپ، «والمحصنات من الذين أوتوا الكتاب» دېگەن ئايەت كەرىمدە بار بۇ. سۈرە نىسادىغۇ دەيمەن بۇ ئايەتلەر. كىتاب بېرىلگەنلەرنىڭ قاتارىدىن بولغان، مايداق ئۆزىنى ئىپپەتلىك تۇتالايدىغان، بۇزۇلۇپ كەتمىگەن، مۇنداقچە ئېيتقاندا، ناچار، ئەخلاقسىزلىق، مۇنداق ئىشلاردىن يىراق بولغان، ئۆزىنى رەسمىي ئىپپەت پاكىز ساقلىيالىغان يەھۇد ناسارالارنىڭكى قىزلىرى بولسا، ئۇنى ئۆزۈڭلارغا ھالال جۈپتۈڭلار قىلساڭلار بولىدۇ، دېگەن چىقتى. بۇ ئايەت بىلەن ما ئەۋۋەلقى ئايەت مەنسۇخ بولدى دەيدۇ. «ولا تنكحوا المشركات حتى يؤمن» دېگەن بۇ ئايەت تۆۋەنكى «والمحصنات من الذين أوتوا الكتاب» دېگەن ئايەت بىلەن مەنسۇخ، مۇنداق دېيىلىپتۇ. بۇ رىۋايەت قىلىنىدۇ ھەسەندىن، ئىكرىمە، زۇھرىدىن. وقيل هي محكمة لا نسخ فيه. ياق، دېيىلىپتىكىن بۇ ئەۋۋەلقى ئايەت بۇ مۇھكەمە. ئۇنىڭدا نەسخ دېگەن گەپ يوق. بۇ ئايەتنىڭ لەپزى سابىت بولغاندەك ھۆكۈممۇ سابىت دەپ مانا دېيىلىپتۇ. ومثله قوله تعالى: يسألونك ماذا ينفقون قل العفو. سورايدۇ ئۇلار، ئەھلى مەككىلەر، سىلدىن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ماذا ينفقون؟ نېمىنى ئاللاھ يولىدا، ئاللاھنىڭ رەسۇلى يولىدا مەخپىي پۇل خەجلەش، قانداق، قانداق، مەسىلەن، نەرسىلەرنى بېرىمىز، قانداق، قانداق نەرسىلەرنى بىز خەجلەيمىز، ھەق، ئاللاھ يولىدا دېگەن ئوخشاش نەپىقە بارىسىدا سورايدۇ ئۇلار سىلدىن. دېسىلىكى، قل العفو، ئۆزۈڭدىن ئېشىپ قالغان ھەممىسىنى بەرسەڭ بولىدۇ. ئۆزۈڭدىن ئارتۇق، ھاجىتىڭدىن ئېشىپ قالغاننى ھەممىنى بېرىڭ دېدى. ئانى بەر، مانى بەر، مەن بۇنى بەر، مانچىك بەر، مۇنچىك بەر دېمىدى. قل العفو. ئۆزۈڭنىڭ ئېھتىياجىنى ئەف، ئارتۇقىنى بەرسەڭ بولىدۇ دېگەندەك. قيل هي منسوخة بآية الزكاة. دېيىلىپتۇ، بۇ ئايەت زاكات ئايەتلەر، أقيموا الصلاة وآتوا الزكاة دېگەن ئايەتلەر بىلەن مەنسۇخمۇ دېيىلىپتۇ. بۇ رىۋايەت قىلىنغاندۇر سىدىدىن. لأنه يرى أنه فرض نزل قبل الزكاة. نەدە قالدى بۇ؟ لأنه يرى أنه فرض نزل قبل الزكاة فنسخ بالزكاة. بۇ كىشى ئويلايدىكەن، چۈنكى بۇ كىم؟ بۇ سىدى دېگەن كىشى ئويلايدۇ، ھەقىقەتەن بۇ نېمە؟ بۇ يسألونك ماذا ينفقون قل العفو دېگەن بۇ ئايەت. لأنه يرى أنه فرض نزل قبل الزكاة. بۇمۇ پەرز. بۇ ھېلىقى ئۆزۈڭلارنىڭ ھاجىتىدىن چىققان ئەفۋىنى بېرىڭلار دېگەن، بۇمۇ پەرز. ئەمما بۇ زاكات ئايىتىدىن بۇرۇن چۈشتى. شۇڭا بۇ زاكات ئايىتى بىلەنچۇ، بۇ فنسخ بالزكاة، زاكات ئايىتى بىلەن، وأقيموا الصلاة وآتوا الزكاة دېگەن ئايەت بىلەن بۇ ئايەت نەسخ قىلىنىپ كەتتى دەپ مانا دەيدىكەن. ئەھكام بىلەن نەسخ ئارىسىدا ئايلىنىش، ئايەتنىڭكى ھۆكمىنىڭكى ئايلىنىشى بۇمۇ بىر سەۋەب دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، وقيل هي محكمة وهي في الصدقة العامة المندوب إليها، وهذا مروي عن ابن عباس ومقاتل بن حيان. ۋە دېيىلىپتۇ، بۇ ئايەت قايسى دېگەندە، يسألونك ماذا ينفقون قل العفو دېگەن بۇ ئايەت مۇھكەمە. ئۇ نەسخ دېگەن گەپ يوق. بۇنىڭدا نەسخ قىلىنغان يوق دەيدۇ. بۇ ھېلىقى ئېنىڭغا ئۈندەلگەن، ئېنىڭغىچۇ مەندۇب دېگەن، ئېنىڭ قىزىقتۇرۇلغان، ئۈندەلگەن، رىغبەتلەندۈرۈلگەن ئومۇمىي سەدىقە بارىسىدىكى ئايەت. دېمەكچى، ئۇلاردىن قولۇڭدىن ئۆزۈڭنى ھېلىقى ھەرەجگە چۈشۈرۈپ قويمىغان ھالدا، ئۆزۈڭنى سىقىپ قويمىغان ھالدا، ھاجەت ئېھتىياجىڭدىن ئاشقاننى بەرسەڭلا بولۇۋېرىدۇ. بېرىڭلار دېگەن، بۇ بىر مەندۇبى ئام بولغان بىر سەدىقە مەقسەت بۇ. بۇ ھېچقاچاندا بۇ مەنسۇخ بولۇپ قالغان يوق. بۇنىڭ ھۆكمى ھالەن ھەم جارى بولىدۇ تا يەۋمىل قىيامەتكىچە دەيدۇ. بۇ رىۋايەت قىلىنغاندۇر ئىبن ئابباس، مۇقاتىل ھەيياندىن دەيدۇ. يەتتىنچى، يدور حكم الآية بين العموم والخصوص. ئايەتنىڭ ھۆكمىنىڭكى ئام ۋە خاس ئارىلىقىدا ئايلىنىشى. ئۇنىڭ مىسالى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، ولا تنكحوا المشركات حتى يؤمن. مۇشرىكلارنى، ھەتتا ئۇ مۇشرىك ئاياللارنى خوتۇنلۇققا ئالماڭلار. حتى يؤمن، ھەتتا ئىمان كەلتۈرگەي، مۇسۇلمان بولۇپ ئىسلامىيەتنى قانائەت بىلەن توغرا رەۋىشتە قوبۇل قىلىپ، مۇسۇلمان، مۇئمىن مۇسۇلمان بولمىغان قەدەر مۇشرىك ئاياللارنى ئالماڭلار، نىكاھلىنىپ ئالماڭلار دېگەندەك. قيل هذه الآية حكمها عام، ثم خصصها قوله تعالى: والمحصنات من الذين أوتوا الكتاب. دېيىلىپتۇ، بۇ ئايەتنىڭ ھۆكمى ئام. ئام. ئەمما بۇنىڭدىن شۇ تەخسىس قىلىۋەتتى. بۇ ئايەتنىڭ دائىرىسى ناھايىتى ئام. پۈتۈن مۇشرىكلارنى، يەھۇد، ناسارا ۋە ئۇلاردىن باشقا ھەممىنى دەپ بولۇپ، ئالماڭلار دەپ، ئانىڭدىن كېيىن بۇ يوغان دائىرىنى ثم خصص، ئازراق قورۇپ كىچىكلەتتى. ئۇ ئامنى ياكى بۇ ئايەتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايىتىدىكى والمحصنات من الذين أوتوا الكتاب دېگەن بۇ ئايەت تەخسىس قىلدى دەيدۇ. بىراز دائىرىسىنى چوڭ خاسلاشتۇرۇپ كىچىكلەتتى. يۇقىرىقى ئايەتتە ولا تنكحوا المشركات حتى يؤمن دېگەننى زادى مۇشرىكنى پەقەت ئالماڭلار، نىكاھلاپ ئالماڭ دېگەن ناھايىتى ئومۇمىي دائىرىلىقتا ئام بولغان. ما ئايەت بۇنى خاس قىلىپ، دائىرىسىنى ئازراق بوغدى، ئەتراپىنى ئازراق كىچىكلەتتى. كىتاب ئەھلىدىن بولغانلارنىڭ، ئەھلى كىتابلاردىن ھېلىقى مۇھسانات بولغانلارنى ئالساڭ بولىدۇ، ھالال قىلىندى. ئايەتنىڭ بېشى شۇنداق ئەمدى بۇنىڭ. وهذا مروي عن عثمان وحذيفة وجابر وابن عباس وقتادة وجبير. مۇشۇلاردىن رىۋايەت قىلىنغان دەيدۇ. وقيل إنها ليست مخصصة، بل المشركات هي عابدات الأوثان من العرب وغيرهم ممن ليس لهم كتاب. وهذا مروي عن قتادة وسعيد بن جبير. ۋە دېيىلىپ چوقۇم ئۇ مۇخەسسەس ئەمەس. ئۇ خاس قىلىنمىدى. قانى، ولا تنكحوا المشركات حتى يؤمن دېگەن بۇ ئايەت، والمحصنات من الذين أوتوا الكتاب دېگەن بۇ ئايەت بىلەن خاس قىلىنغان يوق. مۇخەسسەس ئەمەس، خاس قىلىنغان ئەمەس. بەلكىم مۇشرىكلار، ئۇ مۇشرىكلار قايسىسى؟ ئەرەب، بۇ ئەرەبلەردىن باشقا مىللەتلەردىن بولغان بۇتپەرەسلەر ئۇلار. ئۇلاردىن كىتابلىرى بولمىغانلار. ئۇلاردىن كىتاب بولمىغانلار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھەرگىز نېمە قاتارى، بۇ نېمە ئەمەس، بۇ ھېلىقى مۇخەسسەس دېگىلى بولمايدۇ دەيدۇ. مۇخەسسەس دېگىلى بولمايدۇ. مۇخەسسەس بولۇش ئۈچۈن ماۋۇ كېيىنكى ئايەتلەردە والمحصنات من الذين أوتوا الكتاب، بۇ ئەھلى كىتاب بولغاندىن كېيىن، ئالدىمۇ بىر ئەھلى كىتاب بولغان بولسىتى، ئانىڭدىن كېيىن بۇ ئەھلى كىتاب ھەققىدە چۈشكەن ئايەت قىسقا، بىراز دائىرىسى تار ئايەت، ئەھكامى بىراز تەخسە قىلىنغان، دائىرە كىچىكرەك بولغان ھۆكۈم، دائىرىسى بىراز كەڭ بولغان ھۆكۈمنى، ئەھلى كىتاب بولۇش شەرتى بىلەن بولغان ھۆكۈمنى ئازراق تارلاشتۇردى، تەخسە قىلساق بولدى دېسەك بولاتتى. ئەمما يۇقىرىقى بۇ ئەھلى كىتاب ئەمەس بۇ دەيدۇ. ئۇلارنىڭ كىتاب دېگەن بىر نەرسە يوق. ما كېيىنكى كىتاب بار، كىتاب چۈشكەن. دېمەك، ئۇ مۇخەسسەس ئەمەس دەپتۇ. بۇ قاتادە سەئىد ئىبن جۇبەيردىن رىۋايەت قىلغان. سەككىزىنچىسى، أن يذكر الوصف المحتمل لأكثر من موصوف. بىر نېمىگە، بىر مەۋسۇپتىن كۆپرەك نەرسىگە ئېھتىمال كەلتۈرۈلگەن سۈپەتنى تىلغا ئېلىش. ولا يحدد موصوفه في الآية، ۋە بېكىتىپ بېرەلمەيدۇ ئۇ ۋەسپ ئۆزىنىڭ مەۋسۇپىنى ئايەتتە ئۇنى ئېنىقلاشتۇرۇپ، ئۇنىڭ ھۇدۇد، سۇدۇد، ئۇنىڭ چېگرا دائىرىسىنى ئېنىقلاشتۇرۇپ بېرەلمەيدۇ، بېكىتىپ بېرەلمەيدۇ. فيحمل كل مفسر هذا الوصف على ما يحتمله من الموصوفات. ئۇنداق بولغاچ، ھەر تەپسىرشۇناس بۇ سۈپەتنىڭ ئۆزىنىچۇ، بۇ مەۋسۇپلاردىن ئىبارەت ئېھتىمال كەلتۈرگەن نەرسىنىڭ ئۆزىگىلا ھەملە قىلىدۇ، يۈكلەيدۇ. وهذا النوع قريب من الذي قبله. بۇ تۈرى، بۇ سەككىزىنچى تۈرى يېقىنراقتۇر. بۇ سەككىزدىن ئىلگىرىكى، من الذي قبله، سەككىزدىن بۇرۇنقى، سەككىزىنچىدىنچۇ بۇرۇنقى تۈرگە يېقىنراقكى، قايسى؟ يەتتىنچى تۈرگە يېقىنراق. يەنى يدور حكم الآية بين العموم والخصوص، مۇشۇنىڭغا يېقىنراق بۇ دەيدۇ بۇ گەپ. بل هو باب منه، بەلكىم يېقىن دېگىلى ئەمەس، بەلكىم بۇ يەتتىنچى تۈرنىڭ ئۆزىدىن دەيدۇ، يەتتىنچى باب، تۈردىن. ومن أمثلته، بۇنىڭ مىساللىرىنىڭ قاتارىدىن بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ والنازعات غرقا والناشطات نشطا دېگەن سۆزى دەيدۇ. قيل في هذه الأوصاف هي للملائكة وقيل للأنجم وقيل للموت إلى آخره. ئۇنى بۇ نازىئات دېگەنلىكنىڭ ئۆزى، والنازعات غرقا، كاپىرلارنىڭ جېنىنى شۇنداق ئەجەل بوينىغا كەلگەن چاغدا، ھۇلقۇمغا كەلگەن چاغدا قاتتىق شىددەت بىلەن، رەھىمسىزلەرچە يۇلۇپ تارتىپ ئالىدىغان ناھايىتى مۇنداق پەرىشتىلەر بىلەن قەسەم دېگەن، بۇنداق مەنانى ئۇقتۇرۇپ، مالايىكىلەرنىڭ سۈپىتى، مالايىكىلەر دېيىلدى دەيدۇ. يەنە بىر مەنىسى بۇنىڭكى ئەنجۇم، يۇلتۇزلار دېگەن بولدى دەيدۇ. يەنە بىر ئۆلۈم دېگەنمۇ بولدى دەيدۇ. ئاخىرغىچە. ومثله والذاريات. ۋە ئۇنىڭ ئوخشىشى ئەل خۇننەس. بۇنىڭدا مەسىلەن، بۇنىڭدا سۈپەت بايان قىلىندى. سۈپەتكە بۇنىڭدا ھېلىقى مەۋسۇپتىن سۈپەت كۆپرەك. تەبىئىيكى، بىر نەرسە، بىر ئادەم دېسەك، بىر ئادەم مەۋسۇپ، ئۇ بىر بولىدۇ زاتەن. ئۇنىڭ سۈپەتلىرى كۆپ بولىدۇ. ئاق، قارا، سېرىق، يېشىل، ئېگىز، پاكا، ئورۇق، سېمىز، ئەقىلسىز، گالۋاڭ، ياكى ئەقىللىق دېگەنگە ئوخشاش. بۇلارنىڭ ھەممىسى سۈپەت. سۈپەت جىق بولىدۇ مەۋسۇپتىن. ئەمما بۇ سۈپەت ئۇنىڭ مەۋسۇپىنى بېكىتىپ، مۇنداق مۇئەييەن ئاشكارا قىلىپ بېرەلمەيدۇ دەيدۇ. ئۇ ۋاقىتتا ھەر مۇپەسسىر ئەڭ قانداق قىلىدۇ؟ بۇ سۈپەتنى ئاشۇ مەۋسۇپ ئېھتىمال كەلتۈرگەن نەرسىنى ئۆزى قارىتىدۇ. بۇنىڭدىكى ئىختىلاپاتنىڭ سەۋەبىمۇ بۇ سەلەپ ئۆلىمالىرىنىڭكى، مۇپەسسىرلەرنىڭ، بۇ ئىختىلاپاتنىڭ سەۋەبى بۇ دەيدۇ. ئۇنىڭغا ئوخشاشتۇر والذاريات. ۋە ئۇنىڭغا ئوخشاش ئەل خۇننەس، بۇمۇ شۇنداق دەيدۇ. توققۇزىنچىسى نېمە دېگەندە، أن يكون في الآية حرف له قراءتان، فيفسر أحدهم إحدى القراءتين ويفسر الآخر الأخرى، فيختلف التأويل. توققۇزىنچىسى، بۇ سەۋەبلەرنىڭ، ئىختىلاپاتنىڭكى سەۋەبلىرىنىڭ توققۇزىنچىسى، ئايەتتە بىر ھەرپ بولغان بولۇپ، ئۇ بىر ھەرپ ئۈچۈن ئىككى خىل ئوقۇلۇش بار. ئۇ مۇپەسسىرنىڭ بىرسى ئىككى قىرائەتنىڭ بىرسىنى تەپسىر قىلىپ، ئۇلارنىڭ بىرسى تەپسىر قىلىدۇ. ئۇ مۇپەسسىرلەرنىڭ بىرى ئىككى قىرائەتنىڭ بىرىنى تەپسىر قىلىدۇ. ۋە تەپسىر قىلىدۇ، يەنە بىر مۇپەسسىر ئۇ ئىككى قىرائەتنىڭ يەنە بىرسىنى تەپسىر قىلىدۇ. مۇشۇنىڭ بىلەن بۇ تەپسىردە بىراز ئوخشاشماسلىق بولۇپ قالىدۇ دەيدۇ تەئۋىلدا. ومثاله قوله تعالى: وما هو على الغيب بضنين. ئەمەس، ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىگە ئەمەس؟ غەيىبكە بېخىل ئەمەس. بضنين، بېخىل. ياكى غەيىبكىچە تۆھمەت قىلىنغان ئەمەس. مانا، بضنين. ففي قوله تعالى ضنين. ضنين دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قەۋلىدۇر، ئىككى قىرائەت بار. الأولى بالضاد، ضنين دەپ. بۇ ۋاقىتتا مەنىسى ما هو ببخيل دېگەن بولدى دەيدۇ. الثانية بالضاء، تا، ئىتقا ئېزغا دېگەن، بۇ زا بىلەن. ظنين دەپ. بولىدۇ مەنا، وما هو على الغيب بمتهم دېگەن مۇنداق مەنادا دەيدۇ. هذه بعض أسباب الاختلاف التي ظهرت لي، ويمكن باستقراء اختلافاتهم في التفسير أن تظهر هناك أسباب أخرى. بۇ بولسا مەن ئۈچۈن ئاشكارا بولغان ئىختىلاپلارنىڭ سەۋەبلىرىنىڭ بەزىسى مۇشۇ. مۇمكىن بولىدۇ ئۇلارنىڭ ئىختىلاپاتلارنى ئىستىقرا قىلىش بىلەن، ئىستىقرا دېگەن تەكشۈرۈش بىلەن، ناھايىتى ئىنچىكە تەكشۈرۈپ بېقىش بىلەن تەپسىردە، تەپسىردەچۇ ئۇلارنىڭ ئىختىلاپاتىنى تەپسىر ئىستىقرا قىلىش بىلەن ئۇ يەردە يەنە باشقا سەۋەبلەر، بۇ توققۇز سەۋەبتىن باشقا، باشقا سەۋەبلەرنىڭ يۈز بېرىپ، ئاشكارا بولۇپ قېلىشى، يۈز بېرىپ قېلىشى مۇمكىن. بۇنىڭغا چوقۇم توققۇز دەپ دېيەلمەيمەن. بىراز ئىستىقرا بىلەن، ئىنچىكە تەكشۈرۈشلەر بىلەن، ئۇلاردا باشقا يەنە سەۋەبلەر بولۇپ قېلىشى مۇمكىن دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭكى داۋامى مۇشۇنىڭ بىلەن بولغان بولدى. مۇشۇ توختايمىز، مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ كېيىنكى داۋامى ئالدىمىز ھەپتە بولىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.